بسم الله الرحمن الرحیم. بنداد به الله ناما که آسک باز مهربان و زبرین رحم کنو کیه. یا ایها المزمل، ای پوشاک پردیوک. وحدی که یه آیات نازل بیتند آوهدا پیغمبر علیه السلام یه چادری برد پمشا همی گوشک بید که ای چادر و ای پوشاک پردیوک. قم اللیل الا قلیلا، شپان پادا بل باز کم په الله یادا. نصفه او انقص منه قلیلا، آیی نیما بزن شپیگا یا چه نیما کمی کمتر. او زد علیه ورتل القرآن ترتیلا، یا چیزی گیش بکن چه آیا و قرآن صاف صاف بوان. ترتیل گوشن بزان لفظانی در کنگا چه دپا ساپا ساپ و گونگی شینگا. شیه گوشن ترتیل وانگ، قرآن پا ترتیل وانگ. انا سنلقی علیک قولا ثقیلا، بیشک زیت ماتی سرا یر کنین گرانیم باری. بزن یه قرآن زیرگ و آیه یاد کنگ و بیان کنگ و شرح کنگ یک گرانیم باری. ای محمد صلی الله علیه وسلم که تی بده دین پمیشا ایشی واسطه و تا پهک آماده بکن، تیار بکن. انچو که پیغمبر علیه السلام ادا مرادند، پیغمبر علیه السلام امت همی دا با ادا مرادند. پس امت هم باید یه گرانیم بارا و تا تیار بکن تو بزیری تی و قرآن بوانی تو قرآن سرا عمل بکن تو قرآن حقا ادا بکن. إن ناشئة الليل هي أشد وطئا وأقوم قیلا، بیشک شب پادایک باز شرطره په نفس لگت کنگا په نفس لگام کنگا و تچکتره په حبر و وانگا. همشا که شپان پهکی محلوک وابند یو هده قرآن وانگا چه قرآن معنی و راز و اسراران زبر آدل نندند. قرآن معنی پچی که خلوت شپا محلوک وابند دیگه تواری و زوهاری و چی حالی نی یه وحده قرآن بوانه قرآن معنی و مفهوم و راز و اسرار پهک دل نندند دل باز تاهیر دیند و یه وحده وانه تها یک عجیبین لذتی هسته شپیگا که قرآن بوانه. إن لك في النهار سبحا طويلا، بیشک روچا تی کارباز سک دراجند. بزن روچا چوک تی کاربازند ای انسان همیشا شپان گیشتر عبادت بکن و تا چه دنیای کاران قهک سندگ و لا تعلق کنگ یه هن جایز نه. اسلامشی اجازت هن ندن که بلکه این دنیای کاروبار ها با تیگان بکنه و تی رزقان ها شوهاز بکنه بله چه الله ها پاک غافل و بی خبر مبه بی صد مبه و شپان یا وحدی صحبان چه روچه درایگا پیش و دیگاه ها روچه یر شتا رند پادایه و الله عبادت ها بکنه الله ها یاد بکنه. وذکر اسم ربک و تبتل الیه تبتیلا،
یاد بکن ناما وتی پروردگاره و پهکا په و تا بگیشین به الله یاد واسطا بزا عبادت و بندگی و هدا و تا په همین نیمگا دلگوش بکن و چه دنیای و تا په بسند الله گو وتی دلگوشا گو الله بکن وتیگا وتی ربا رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وكيلا ربند پروردگارند واجهند رو درات کن رو برکت مشرق و مغرب نیست دیگه معبود بر حق بید الله و تی کاران همایی سپرد بکن الله و تی کارساز جوړ بکن واصبر على ما يقولون واهجرهم هجرا جميلا و بسگ صبر بکن هرچی که آگوشند و ویل بکن آیا تامداری ویل کنگی وذرني والمكذبين أولي النعمة ومهلهم قليلا و بل مناگو دروغ بند کنوکان که واجهند مال و دولتانی و آیا فرصتی بده کمی بزایی دروغ بند کنوکان من ود بسا مراد دا پیغمبر این که الله فرماینی ای پیغمبر علیه السلام هرچی که دروغ بند کنوک و کافر و مشرک گوشن آیان پا من واگذار کن من ود آیان بسو و تو پا ایشانی هبران باز گمیگ و سیح دل مبی یه چه منی الله عذاب و گریب تا هجبر درات که نکنه من ود آیان بسو إن لدينا أنكالا وجحيما بیشک میگورا جیل هست و آس و طعاما ذا قصة و عذابا أليما و ورق گو تاگیروکین و عذاب تورینوکین لذا گوٹه ته پسن گیر کنه نه که در کاین تو نه که جهلاد رما هنچین ورق ما آیان ده پایانی عذاب کنگا پایانی گرفت کنگا و عذاب تورینوکین و دردناکین يوم ترجف الأرض والجبال وكانت الجبال كثيبا مهيلا هما روچا که جنبی زمین و کوه و بن کوه جنبان إنا أرسلنا إليكم رسولا شاهدا عليكم كما أرسلنا إلى فرعون رسولا بیشک ما دیم داد شمای نیمگا مزنشانی رسولی که شاهدی دیو کن شمای سرا همی پیما که من دیم دادگد فرعون نیمگا رسولی بزن قیامت روچا آشمای عملانی شاهدی دند که شما چی کتگو چیو نکتگ فعصا فرعون الرسول فأخذناه أخذا وبيلا گرا نافرمانی کد فرعون و تی رسوله بزن حضرت موسی علیه السلام گرا ما گرفتار کتن پهکین گرفتار کنگی فكيف تتقون إن كفرتم يوما يجعل الولدان شيبا نو شما چون رکت کنه اگر شما کفر بکنه چه هما روچا که گوندینان پیر کند یوما یجعل الولدان شیبا آهنچین ساعتین روچی بزن قیامت روچ که همی گوندلوکی چوک چه ترسا و بیما پیر بند پیر بند کودک چه بیما کمپتر نوجوان آهنچین ساعتین روچی باز جنین لا پری و تی چوکا دور دا چه آخرت ایگو قیامت رو چه ترسا و بیما چه سور دمگا که هنچین کو کارو چی حالی بید
وحشتناکین تواری بی، باز چوک خوردین چوک پیر بی، باز نوجوان کماش بی تو کمپ تری، باز لا پرین جنین و تی چوکا دور داد چه همی ترسا. سبحان الله، الله ما را و شما را نجات بداد چا روچه سکیا. السماء منفطر به کان وعده مفعولا، که آزمان آروچا ترک ترک بید، الله یه واده بزان بیتگینی اشیا شما هیچ شک مکنه که یه واده بیتگینی و نزدیکند. انا انذرناکم عذابا قریبا، هنچوک سوره انا انذرناکم عذابا قریبا یوم ینظر المرء ما قدمت یداه و یقول الکافر یا لیتنی کنت ترابا. کافر گوشن نمنوک دریه چا که دریه گتین که ما حاک ببیتینه. سوره ملک اگر رد مبا سوره ملک آخری آیته انا انذرناکم عذابا قریبا، من شما را ترسینو چه هما نزدیکی عذابا بزن قیامت ایگا. ان هذه تذکره، بیشک یه بلاهی سوج و پنتی بزن قرآن. فمن شاء اتخذ الى ربه سبیلا، نو هر کس که بلوٹید آوتی پروردگار کشکا و راها تچکینا بزیرید. إن ربك يعلم أنك تقوم أدنى من ثلثي الليل ونصفه وثلثه وطائفة من الذين معك والله يقدر الليل والنهار علم أن لن تحصوه فتاب عليكم فاقرؤوا ما تيسر من القرآن. فاقرؤوا ما تيسر من القرآن، بیشکتی پروردگار زاند که تو وشته شپه دو بحر نزدیکا و آیه نیما و آیه سیکا و یک تولی چتی همراها و طائفة من الذین معک و آکی گنتو همراه همی کار کنه و الله اندازه کن و الله والله يقدر الليل والنهار و الله اندازه کند شب و روچا. علم ان لن تحصوه فتاب عليكم، الله زاند که شما اشی تمام کت نکنید و الله مهربانی کت شما سرا. فقرؤوا ما تيسر من القرآن، نبوانید هرچی که آسان بلگی چه قرآنا، هرچی که شما توانش هرچی که آسانه پر شما چه قرآنا بوانید. علم أن سيكون منكم مرضى وآخرون يضربون في الأرض يبتغون من فضل الله وآخرون يقاتلون في سبيل الله فاقرؤوا ما تيسر منه وأقيموا الصلاة وآتوا الزكاة وأقرضوا الله قرضا حسنا وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله هو خيرا وأعظم أجرا واستغفروا الله إن الله غفور رحیم. آیه زاند بزن الله زاند که چشما لحتی نادراه بید و دیگه تر و تاب کنم از زمین سرا که شوهاز کنند الله مهربانیا و دیگه لحتی جنگ کنم الله راها جهاد کنند. نبوانید هرچی که آسان ببید چه آیه بزن چه قرآن. فقرؤوا ما تیسر منه و بوانید هرچی که آسان ببید پس شما ای قرآن و اقیم الصلاة و آتوا الزکاه و برجاه بدارید نمازا و زکات در کنید و
اقرض الله قرضا حسنا، وام بدید الله شری وامی جوانی وامی بزن خیرات بکنید صدقه بدید یه الله وام دیگین الله وتی وامدار کنید نیکی مردم هم پا وام هم کمک بکنید تنگ دستان وامش بدید قرضش بدید و شیگان شما یه وام الله سرا هستند الله شما وام دارند و الله شما را ایشانی مزدا زبر دند و ما تقدموا لانفسکم من خیر تجدوه عند الله و هرچی که شما نیکی دیم بدید پوتا گندید آیا الله گورا هو خیر و اعظم اجرا که شرطرین تو و مسترین موز آیه و استغفر الله و بخشش بلوچه چه الله ان الله غفور رحیم بیشک الله مزنین بخشوک و پهل کنوک و مزنین مهربانی